ترانسبورتنج هيومن واحد من الشابترز اللي بتكون طويلة جدا بالنسبة لنا في الشرح كانفورميشن، يعني كعدد بيجز زي ما في ناس كتير بتحب تعد البيجز قبل ما نبدأ يعني. لكن انا عايز اقول لكم ان ده بقى simpler than few years past. بجد هو كان اطول من كده. احنا لحد فترة بسيطة يا دكاترة كنا بنعمل study لتو systems، كلنا عارفين طبعا ان في عندنا تو ترانسبورت سيستم which responsible for transporting the materials around the body. The main system and the most famous one which called the circulatory system. ان شاء الله اشوف كده دكاترة كبار وهتلاقينا مش بنقول عليه circulatory. يعني لو حد فينا كده في الفاميلي يعني له علاقة بالميديكال فيلد هتلاقيهم ان شاء الله مش بيقولوا circulatory. امال بيقولوا عليه ايه؟ اسمع كده الكلمة دي، كارديو فاسكولار سيستم. كارديو فاسكولار سيستم ده اللي هو السيركيليتوري سيستم بتاعنا. قلنا عليه ان ده المين سيستم which responsible for transporting the materials around the body especially لو احنا كنا بنتكلم في المامالز، اللي هو احنا including في المامالز البيردز والريبتايلز. طيب في عندنا another system هو السكندري سيستم which called lymphatic system. احنا كنا بنعمل studying للymphatic system لكنه من الكونتنتس بتاعنا حصل له ريموف، خلاص ما بقيناش نجيب سيرته. طيب تعال نشوف كده our circulatory system which composed of heart, blood and blood vessels. ازاي our system او each part من السيستم بتاعنا بيدو its function and how each part suited to perform its function in the proper way or in the right way. يلا نقول بسم الله الرحمن الرحيم كده ونتكلم مع بعض على الهارت. In first of all محتاجين نبقى كلنا عارفين ان الهارت is a muscular hollow organ. Muscular which means its wall made only of muscles لكنه hollow from its internal structure. But this wall which made of muscle made of a specific kind of muscle which called cardiac muscle. This kind of muscle never stops يا دكاترة. This kind of muscle never get tired. The main function of the heart is pumping the blood all around the body. كلنا عارفين المعلومة. طب what is the structure of the heart? في عندنا different ways بيها هنتكلم على the structure of the heart. In first of all بيقول ان في عندنا two sides. عندنا right side وعندنا left side. The right side the blood اللي فيه بيكون the concentration of carbon dioxide greater than the concentration of oxygen. This is why we can call this side carry deoxygenated blood. كده يعني في oxygen لكن the concentration of carbon dioxide much greater than that of oxygen. علشان كده بنقول ان the right side carries deoxygenated blood لكن the left side الأكسجين concentration is much greater than the carbon dioxide gas concentration. This is why we can call that the left side carry oxygenated blood. To prevent mixing the oxygenated blood اللي في left side with the deoxygenated blood اللي في right side, we have a septum wall called the septum prevent mixing the oxygenated from the deoxygenated. Nice. ده كده يا دكاترة ال first way لما نقول إن عندنا two sides. لكن في عندنا another way نقول ان في عندنا 1 2 3 4 chambers. We have 4 chambers. The upper called atria, atria. A singular called atrium. We have right atrium, left atrium. Right ventricle, left ventricle. يبقى upper called atria واللور called ventricles. But as you can see يعني between each atrium and the ventricle we have opening. Between each atrium and the ventricle in each side we have opening as you can see. This opening allows the blood to flow only in one direction from atrium to ventricle and prevent its returning back by the way. يعني لو blood هيعمل flow from atrium to ventricle yes this is the right direction so you can pass. But if the blood try to pass in the opposite direction it will be prevented. هيحصل closing للopening دي. What is the name of this opening? It's called valves. So we have two valves.
What is the name of these balls? Both of them called, اسمع الكلمة دي بنقولها ازاي؟ Atrio, ventricular valves. Atrio ventricular valves, in other times we can say it is AV valves. AV stands for atrio ventricular. لكن each one of them has its own name على فكرة. يعني ال atrio ventricular valve ده common names. لكن لما نيجي نبص على الاوبننج دي هنلاقيها عبارة عن two parts, one, two, three. لكن ال other valve هنلاقيها عبارة عن two parts اللي موجود في left side. لما يبقى عندنا three parts we can call it as tricuspid valve. Tri means the three. Tricuspid valve يعني عندنا three different parts أو three different structures which you need to make out to build up this valve. البايكاسبيد فالف عندنا two parts. نفس الايديا هي ده كده. شايفين ده three parts ده tricuspid. لكن هنا عندنا بايكاسبيد فالف عندنا just two parts أو two flaps. يبقى tricuspid موجود في الرايت سايد. البايكاسبيد موجود في اللفت سايد. لكن البايكاسبيد may got another name which called the mitral valve. لكن خلينا نفتكر كده مع بعض once more. What is the importance of valves? The main function of the valves. They allow the blood to flow in one direction and they prevent their returning back. ايه ده؟ هو احنا مش ممكن نقول they prevent the back flow of blood ونسكت؟ صح جدا prevent the back flow of blood. لكن انت كده خدت one mark. Unfortunately in some situation بيطلب من حضرتك two marks. انا ما شفتش حد حافظ الديسكريبشن ده للفانكشن بتاع الفالف وعرف يكمل دي انفورشنتلي. لما بيطلب منك وان مارك طبعا اكسبت لو قلت بريفنت ريتيرن باك اوف بلاد خلاص خلصت. لكن لما يطلب منك تو ماركس للاسف مش بتعرف تجيبها. سو يو نيد ان انت تقولها على بعضها. The valves allow the blood to flow in one direction and prevent the returning back. ويبقى خلص الكلام على كده. أظن كده الكلام مفهوم. طيب في عندنا لسه structures ما قلناهاش. اه طبعا فين النمبر اوف فالفز اللي عندنا؟ هم مش اونلي تو ذا فور فالفز. ثواني كده كده في عندنا فور تشامبرز. يس ذا ابر كولد اتريا ذا لور كولد فينتركلز. كمان فور فالفز قلنا اثنين اي بي فالفز. كمان في اثنين هنا دكاتره which called سيمي لونر فالفز مكتوبه. في عندنا سيمي لونر فالفز هذا التول اللي احنا سميناهم سيمي لونر فالفز. دول كمان allow the blood to flow in one direction. منين؟ من الفنتركل to the arteries طبعا و prevent the returning back. ماشي. لكن لما هنتكلم بعد شويه صغيرين هنعرف ان في عندنا فور تشامبرز. ما قلنا فور تشامبرز فور فالفز قلنا الفور فالفز. امال الفور ايه تاني اللي باقيه؟ عندنا فور بلاد فيسلز كونكتد تو ذا هارت. شايفين الاثنين اللي ان ذا سنتر دول او ان ذا ميدل؟ اه دولت ارتريز. يعني ده ارتري وده ارتري. But this one called the pulmonary artery and this one called aorta artery. طيب at the beginning of each one هنلاقي في عندنا valve او السيمي لونر فالف. علشان كده ممكن نقول سيمي لونر فالف ده الكومن نيم فور ذا بوث فالفز. واتس اوكي لو احنا قلنا ان ده كولد ايورتيك فالف. يعني السيمي لونر فالف اللي موجود ات ذا بيجيننج اوف ايورتا ممكن نقول عليه ايورتيك فالف. ذا اذر وان اللي موجود ات ذا بيجيننج او ات ذا بيز اوف ذا بالمونري ارتري ينفع نقول عليه بالمونري فالف. طب لو انا قلت سيمي لونر فور بوث صح؟ زي ما برضو كده لو قلنا اتريو فنتريكلر فور بوث اكسبتد جدا. ده كلام عظيم. ناكد بس مع بعض على موضوع البلاد فيسلز ونبقى خلصنا اغلب الكلام اللي عايز اقوله. قلنا ان في عندنا فور تشامبرز خلاص. قلنا ان في عندنا فور فالفز. قلنا ان في عندنا فور بلاد فيسلز. طب قلنا الاثنين اللي في الميدل دول ارتريز. عرفنا منين ان هم ارتريز؟ because they carry the blood away from the heart. دول ارتريز. لكن التو اللي موجودين في السايتس دولت هنقول عليهم تو فينز.
and they carry the blood to the heart. شايفين الدايركشن بتاع الاروز مهمه جدا بالنسبه لي. طيب قلنا ان ده اسمه بالمونري ارتري لكن ده ايورتا ارتري. طب ده اسمه ايه؟ ده بالمونري فين. ايه ده؟ هو ليه كلمه بالمونري متكرره؟ علشان both of them connected with each other through the lung. طب ايه الريليشن؟ ما هو الاذر نيم بتاع كلمه لانج يا دكاتره، او سوري الساينتفك نيم بتاع كلمه لانج بالمونري. علشان كده الهارت لما يعمل بامبنج للبلاد از دي اوكسجينيتد يروح للبالمونري ارتري لللانج، كاري كاربون دايكسايد، ريتيرن باك اجين كاري اوكسجين ثرو ذا بالمونري فين. يبقى هو خارج عن طريق البالمونري ارتري يحصل اكستشينج اوف جاس ثرو ذا لانجز، يرجع از اوكسجينيتد بلاد ثرو بالمونري فين، يبقى ده بالمونري فين. لكن ده كان بالمونري ارتري. طيب باقي مين؟ باقي بقى الاورتا ارتري، هياخد ذا بلاد اواي فروم ذا هارت يوديك لكل البادي تيشوز. بس خد بالك كده الاكسجين كان اكتر من الكربون دايكسايد، فكده عندك اوكسجينيتد بلاد ريتيرن باك اجين ثرو الفينا كافا، بس هو راجع اس دي اوكسجينيتد بلاد. هنكرر البروسيس دي بعد شويه صغيرين ما تقلقوش، بس خليني اكمل في الاستراكشر اوف ذا هارت. هو لسه ما خلصناش الاستراكشر ده، فيه شويه حاجات بس صغيره كده في البلاد فيسلز، وبعد كده نخش على بقيه الاستراكشر اوف ذا هارت. ايه لسه موجود؟ البالمونري ارتري رايح لللانكس مظبوط، يبقى هاو ميني برانشز دو وي هاف؟ اتس سبوز تو. ليه عندنا تو؟ عشان عندنا تو لانكس، ايتش برانش كان ذا بلاد تو وان هارت. نايس. طيب واحنا راجعين اكيد هيبقى برضه تو برانشز، لا فور. يعني البالمونري ارتري تو برانشز لكن البالمونري فين فور برانشز. طيب الاورتا، لا الاورتا ده ميني برانشز، ده بيودي للبادي كله، مش هنعرف نمشي قصاده. لكن واحنا راجعين بقى ثرو الفينا كافا، الفينا كافا في منها تو برانشز. The upper one carried the deoxygenated blood from the upper parts of the body called superior vena cava. While the lower one carries deoxygenated blood from lower parts of the body called inferior vena cava. باقي 2 بوينتس صغيرين يا جماعه. نبص بس كده على الفيجر ده قبل ما نكمل. ده كده البالمونري ارتري divided into two branches each branch carry the blood to the lung. قلنا ان في عندنا four pulmonary vein بس انا شايف just two. تمام، شايف التو دولت، شايف الاوبننج بتاعتهم فين؟ مظبوط هنا كده في الليفت اتريوم. طيب شايف انت التو اوبننج دول؟ اه. عارف انت بدايتهم فين؟ فين اهم. بس هم ايه اللي جايبهم من هنا كده؟ جايين from the back of the heart يا دكتور. ماشي كده عندنا four pulmonary veins. الاورتا ارتري قلنا عندنا ميني برانشز carry the blood to all body parts، فعندنا ميني برانشز منه. لكن لما تروح للفينا كافا هتلاقي ان في superior وفي inferior فينا كافا، ده الاوبننج بتاع الانفيريور وده الاوبننج بتاع السوبيريور، بتكون فوق كده. اظن الكلام واضح. طبعا بقى الترايكاسبيد والبايكاسبيد فالف او الميترال فالف، قلنا ان في عندنا aortic فالف والبلمونري فالف، اتس اوكي لو قلنا على الاثنين سيمي لونر فالفز. طيب باقي لسه ما قلناهوش، باقي حاجه بسيطه خالص في الاستراكشر اوف ذا هارت. باي ذا واي ما تخافوش يا جماعه، كل الكلام اللي انا قلته ده اوريدي ريتن، يعني ما تخافوش، ما حدش هيقول لي الكلام ده فين، هنعمله ريدنج مع بعض حالا دلوقتي. لما نيجي نبص على الوال بتاع الاتريوم ريلاتيف للثيكنس، يعني للوال بتاع الفنتركل، هنلاقي ان في بيج ديفرنس اكوردنج تو ذا ثيكنس. ازاي؟ هتبص تلاقي اللي فوق ده ماله thin wall، لكن تحت هيبقى في عندنا much thick wall thicker wall. السؤال بقى why the wall of the two atria much thinner than the wall of the two ventricles. وفي نفس الوقت لاحظنا ان ال wall بتاع ال left ventricle thicker than ال wall بتاع ال right ventricle. هنا تعال نشوف مع بعض الفانكشن، لان احنا كنا بنتكلم في الاستراكشر واتفقنا من شويه ان الاستراكشر ماست سوتد فور اتس فانكشن. تمام،
يا ترى ايه الامبورتنس او الفانكشن اوف ذا اتريوم وات ايفر كان رايت او ليفت؟ كل الناس هتقول لي بلا استثناء it will pump the blood from atrium to ventricle، صح جدا، لكن مش دي المين فانكشن. بجد؟ امال ايه المين فانكشن؟ الفيرست فانكشن قبل اللي انت قلته، باي ذا واي اللي انت قلته ده مش غلط، هو صح، لكن محتاج تقول الاول ان الاتريا وات ايفر رايت او كانت لابت كانت بتريسيف البلاد. المين فانكشن ان هم يريسيف البلاد. Do you think ان انت علشان تعمل ريسيفنج للبلاد يبقى محتاج سترونج ماسل؟ طبعا لا. انا محتاج ماسل علشان اعمل بامبنج للبلاد. طب ما هو برضه بيعمل بامبنج، لكن بيعمل بامبنج للبلاد from atrium to ventricle which is a very short distance needed to be traveled. We don't need to travel a long distance, so a very low blood pressure needed to travel this distance. So we didn't need a strong muscle. لكن لما نيجي نبص على الفنتريكلز، لا، انت هتعمل بامبنج للبلاد away from the heart. For example, the right ventricle هيعمل بامبنج للبلاد through the pulmonary artery to the lungs for gas exchange and return back again to the heart. So a strong muscle needed عشان تعمل بامبنج للبلاد، يعمل traveling away from the heart and return back again. لكن لما نيجي نبص على الليفت فنتركل اللي هيعمل بامبنج للبلاد through the aorta artery to the whole body and return back again. ايه ده؟ ده a very long distance needed to be traveled. Yes. So we need to pump the blood with a very great blood pressure to travel all these distance needed. مظبوط. So a very strong muscle needed, a very thick muscular wall needed. علشان كده لما نيجي نبص على الوال بتاع الليفت فنتركل هنلاقيه thicker than الوال بتاع الرايت فنتركل due to the distance needed to be traveled, due to the high pressure needed to pump the blood all this distance and return back again to the heart. This is all what I need to tell you يا دكاترة about the structure of the heart. باقي هنا كلمتين صغيرين بس ممكن نعمل لهم reading كده واحنا مع بعض. اف ان احنا كنا عملنا ميسنج الحاجه واحنا بنتكلم مع بعض، فاحنا هنعمل ريدنج لكل الكلام دلوقتي وان شاء الله. ان شاء الله if you want to ask، يعني ان شاء الله قبل ما تاسك هتلاقي كل ال all what you need يعني اتقال. هنريفايز كده بسرعه مع بعض. بنقول قلنا ان في عندنا two sides right و left separated by wall called the septum. قلنا الرايت سايد البلاد اللي فيه بيكون deoxygenated which means the carbon dioxide greater than the oxygen، وده بيعمل بامبنج للبلاد تو ذا لانجز فور جاز اكسشينج. لكن الليفت سايد بيكون اوكسجينيتد which means the concentration بتاع الاكسجين greater than the concentration بتاع الكربون دايكسيد جاز، وده بيكون جاي من اللانج فبيحصل له بامبنج تو ذا هول بودي علشان يديليفر البادي with nutrients and oxygen. قلنا ان في عندنا another way نتكلم بيها على الاستراكشر which is في عندنا for a chamber the upper called atria عندنا two، لكن اللور كولد فنتركلز. وقلنا ان الوال بتاع التو اتريا ثينر ذان الفنتركل علشان المين فانكشن انه بيريسيف البلاد، ذن بيعمل له بامبنج تو ذا فنتركل which is short distance needed to be traveled. So we don't need a high pressure. لكن الفنتركلز اللي بتكون lower واللي بتكون much thicker in its wall in their wall بتعمل bumping the blood away from the heart whatever can oxygenated للبادي او deoxygenated للungs. What about valves؟ قلنا ان في عندنا four valves. Two سميناهم atrioventricular valves او السكيله، وقلنا ال AV valves between the atria وال ventricles. One of them بيكون عباره عن three parts فسميناه tricuspid valves، وده بيكون في الرايت سايد between the right atrium وال right ventricle. لكن ال bicuspid valve or the mitral valve عباره عن two parts، وده بيكون في left side between the left atrium and the left ventricle. لكن في كمان عندنا two semilunar valves at the base or at the beginning of the aorta and the pulmonary valves. So maybe we can call each one of them as pulmonary valve and the other one called aortic valve. What is the function of valves? As we said before, they allow the blood to flow in one direction and prevent the backflow like this one. If in the blood ماشي في right direction, so it is allowed to pass. If the blood try to pass in opposite direction, the valve will close and prevent the backflow of the blood. This part ما قلناهوش قبل كده.
هنا بنقول ان each blood vessel connected to the lung we can call it as pulmonary. Any blood vessel connected to the lung we can call it as pulmonary. Which means any artery connected to the lung we can call it as pulmonary artery. It's okay لو كان في عندنا فين هنقول عليه pulmonary vein. طيب what about the blood vessel connected to the heart muscle itself؟ يعني بتعمل delivering للبلاد to the heart muscle itself او to remove blood away from the heart muscle itself. فهيبقى في عندنا coronary, coronary artery, coronary vein. الكيدني any blood vessel متوصل بيها renal, فتلاقي عندنا renal artery و renal vein. الليفر بنقول عليه hepatic, اي blood vessel متوصل بالليفر hepatic. لكن الليفر فيه 3 different parts او 3 different blood vessels. هتلاقي عندنا hepatic artery, hepatic vein and hepatic portal vein. Hepatic artery, hepatic vein and hepatic portal vein. ودي اتكلمنا عليها واحنا كنا بنتكلم في الدايجستيف سيستم اوريدي. خد بالكم كل ده خلاص اتقال يا جماعه، اللي جاي ده الحكايه ده جاست كانه ريفيجن كده، انا بريفايز على الكلام اللي انا قلته. قلنا ان الفينا كافا في منها سوبيريور وفي منها انفيريور. السوبيريور فينا كافا carries deoxygenated blood from upper parts of the body to the right atrium. ده اللي هو فين ده عشان انا نسيت ده. لكن الانفيريور carries deoxygenated blood from lower parts of the body. الاثنين بينزلوا من deoxygenated blood في الرايت اتريوم. خلصانه كده. طيب البالمونري ارتري قلنا في 2 والبالمونري فين قلنا في 4. البالمونري ارتري carries deoxygenated يا دكتور the artery. It's supposed ان الارتري carry oxygenated وان الفين carry deoxygenated. يا ترى فينا spelling mistake؟ لا طبعا احنا قاصدين تقريبا كل الارتريز اللي في البادي يا دكاتره carry oxygenated blood except two. ده واحد من نوع البالمونري ارتري، ونفس الكلام بالنسبه للفين. دول عكس الارتريز والفينز اللي انت تعرفهم العاديين. امال الثاني فين؟ التاني احنا كنا بنقول عليه umbilical artery و umbilical vein. ده اللي هو موجود بيكونكت between البلاسينتا وبين الفيتس. ده عند الفيتس during البريجنانسي. فاحنا هنا عندنا pulmonary artery carry deoxygenated blood from the right ventricle to the lungs. From right ventricles to the lungs. ما تنساش بناخد البلاد من ال right ventricle to the lungs عن طريق البالمونري ارتري، وبنجيب من اللنج عن طريق البالمونري فين لمين؟ لللفت اتريوم. ده كلام عظيم. الاورتا ارتري ذا لارجست ارتري ان ذا بودي. It carries oxygenated blood from left ventricle to the whole body. ناخد من اللفت ventricle يروح للاورتا to the whole body ويرجع عن طريق الفينا كافا whichever كان superior او inferior. قلنا قبل كده ان الكورونري whatever كانت artery او vein ده connected to the heart. الكورونري artery branched من الاورتا to supply the heart muscle with the nutrients with oxygen. لكن الكورونري vein carry the metabolic wastes to the vena cava. الكلام ده كله اتقال يا جماعه. طيب قلنا كمان التريكي بوينتس هنا. قلنا ليه الوال بتاع الاتريا ماتش thinner than الوال بتاع الفنتركل؟ قلنا علشان الاتريا mainly بتريسيف البلاد، لكن بعد ما بتعمل له ريسيف بتعمل بامبنج البلاد تو ذا فنتركل which is a very short distance needed to be traveled so we don't need high pressure. But the ventricles need to push the blood to all body especially انا كنت بتكلم في left ventricle. So a long distance needed to be traveled by the heart sorry by the blood so a high blood pressure needed. لكن لما نيجي نبص عند التو فنتركل هنلاقي الوال بتاع الليفت فنتركل ثيكر قدام الوال بتاع الرايت فنتركل. نفس الايديا اللي احنا كنا بنتكلم فيها اكوردنج تو ذا ديستنس نيد تو بي ترافل. لكن لما نروح للهارت ماسل اتسلف قلت لك هي سبيسيفيك كايند من الماسل ويتش كولد كاردياك ماسل نيفر ستوبس نيفر جيت فاير. فاينلي قلت لك السيبتم ده الوال اللي موجود ان ذا ميدل بريفنت ميكسنج الاوكسجينيتد بلاد اللي موجود في الليفت سايد from the deoxygenated blood اللي موجودة في ال right side. كل ده اتقال يا جماعة.
وصلنا مع بعض لواحدة من الموست امبورتنت بوينتس اللي بيحب يسألنا فيها، ايفن ان هي فيري سامبل لكن هو بيحب يجيب سيرتها كتير جدا، which are لما نحب نعمل describing our blood circulation هنقول ان في عندنا two main words that may be used علشان نعمل describe لل blood circulation around the body which are we have a closed circulatory system we have a double circulation. طيب what do we mean by closed and double circulation؟ closed system معناه ان blood travel only through the heart and the blood vessels. يعني كده the blood flow or be passed only through the heart and the blood vessels. only through the heart and the blood vessels. طب what if ان ال blood بقى يحصل له flow outside the blood vessel؟ ده احنا بنسميه مع بعض blood bleeding. وده معناه ان بسرعه في عندنا specific structure في ال blood which called the platelets بتيجي تعمل stop لل blood bleeding by make a process called the blood clotting. يعني الطبيعي بالنسبه لنا ان blood بيترافل only through the heart and the blood vessels. it can't travel away from them. ده نمبر 1. نمبر 2 في عندنا double circulation. what do we mean by double circulation؟ What do you mean by double circulation? Double circulation means the blood passes through the heart twice for each one complete circuit. طب مش فاهمها ليه يا دكتور؟ تعالى معايا step by step كده. لو هنعتبر ان البلاد موجود حاليا في الرايت فنتركل ماشي، هيحصل له بامبنج من الرايت فنتركل. طب هيروح فين بعد كده من الرايت فنتركل؟ هيحصل له ترافلنج ثرو البالمونري arch to the lungs. If a blood high pass من the right ventricle through the pulmonary artery to the lungs. طيب كان رايح معاه carbon dioxide عند the lung هيحصل gas exchange we return back again لكن المرة دي كان معاه oxygen as oxygenated blood through mean pulmonary vein. يروح لل left atrium. ثواني انا كنت في هارت خرجت بره الهارت ورحت اللانج فور جاز اكسشينج ريتيرنز باك اجين تو ذا ليفت اتريوم. مظبوط. دو يو ثينك ان انا كده عملت كومبليت سايكل؟ لا، ده انا كنت حتى في الرايت سايد بقيت في الليفت سايد، رجعت للهارت لكن ما عملتش كومبليت سايكل. يبقى عد معايا، انت كده عملت باسنج ثرو ذا هارت 1 1 تايم 1 تايم. طيب هنكمل الباثوي بتاعتنا من الليفت اتريوم لللفت فنتركل، يحصل له بامبنج ثرو ذا اورتا ارتري كاري طبعا الاوكسجينيتد بلاد تو اول بودي تيشوز، يدي للبودي تيشو اوكسجين وياخد منها الكربون دايكسايد ريتيرن باك اجين ثرو الفينا كافا فين وات ايفر بقى سوبيريور او انفيريور، يرجع تاني لمين؟ للرايت اتريوم. كده انت عملت كومبليت سايكل بس المره دي رجعت للهارت. which means كده انت عملت passing through the heart twice for each one complete cycle. this is double circulation. يبقى double circulation the first one اسمها pulmonary the deoxygenated blood اللي كان موجود عندي في الرايت right ventricle هيحصل له pumping through the pulmonary artery to the lungs for gas exchange and return back again to the heart تحديدا ال left atrium through the pulmonary vein. ماشي كده اقول ان انا عملت complete cycle؟ لا، انت كده عملت pulmonary circulation لكن not complete cycle. هنكمل الباثوي بتاعتنا بقى ونكمل من ال left atrium لل left ventricle through the aorta، ده اللي احنا هنسميه systemic circulation علشان هنروح لكل body systems. الاوكسجينيتد بلاد will move from the heart تحديدا من الليفت فنتركل هنا to all body cells of all body tissues through the aorta artery to deliver كل nutrients والاكسجين needed to the body tissues and return back again to the heart تحديدا to the right atrium through the two branches بتوع الفينا كافا السوبيريور والانفيريور. بس في الوقت ده هيكون معاه كربون دايكسايد عشان بعد كده مضطرين نرجع تاني لللانج اند ريليتد بروسيس اللي احنا عملناها من شويه. طب انا عايز ابص عليها هنا كده يا مستر. تعالى يا دكتور، بدات بمين انا هنا؟
بدأت بالرايت فينتركل. يا ترى دي تينك لما الرايت فينتركل يعمل بامبنج هيرجع تاني للرايت اتريوم؟ لا، ده هتعمل كلوز، وبعدها بشويه صغيرين السيميلونر اللي هنا تعمل اوبن، فالبلاد يبدأ يحصل له ترافلنج من الرايت فينتركل يروح ثرو البالمونري ارتري لللانجز، يحصل جاز اكسشينج ريتيرن باك اجين ثرو البالمونري فين، كده رجع للليفت اتريوم. ده كده البالمونري سيركليشن، منها لللفت فينتركل يجي يرجع تاني يتقفل الفالف بتاعه، ذن السيميلونر تعمل اوبن، فيبدأ البلاد يتحرك ثرو دي اورتا لكل البادي بارتس وريتيرن باك اجين تو ذا هارت ثرو السوبيريور والانفيريور فينا كافا ويرجع للرايت اتريوم. كده انت عملت سيستميك سيركليشن. السؤال بقى، يا ترى كل الليفنج اورجانيزمز بتعمل الدبل سيركليشن دي؟ لا، في عندنا سام اورجانيزمز لايك الفيش بتعمل حاجه اسمها سنجل سيركليشن. يعني ايه سنجل سيركليشن؟ تعال اقول لك. لو ده البادي بتاعنا اهو، البلاد اللي فيه راجع ثرو طبعا الفين مع كربون دايكسايد فدي اوكسجينيتد رايح للهارت. ان فيرست اوف اول كده محتاج تعرف ان الهارت في الفيش اللي بتعمل سنجل سيركليشن عباره عن جاست تو تشامبرز، اتريوم بيريسيف الدي اوكسجينيتد بلاد، وفي طبعا هنا فالف صغير كده هيألو البلاد تو باس من الاتريوم للفنتركل. الفنتركل لما تعمل بامبنج للهارت، سوري للبلاد اللي هو ستيل كاري كربون دايكسايد ثرو ذيس ارتري يروح للجلز اللي هي بالنسبه لنا لوكس لايك اللانجز، فيحصل هنا جاس اكسشينج. ماشي يا دكتور، وبعدين يعني دي ثينك ان لما يحصل جاز اكسشينج هيرجع للهارت تاني عشان يحصل له بامبنج اقوى من الاول ويكمل؟ لا، هيكمل الباث واي بتاعته من الجلز للبادي. ايه ده، ما رجعش للهارت عشان يحصل له بامبنج؟ لا، طلع منها على طول للبادي از اوكسجينيتد بلاد. يبقى بالبلاد بيباث ثرو ذا هارت جاست وانس او اونلي وان تايم فور ايتش وان كومبليت سايكل. This is single circulation، لكن احنا كان عندنا double circulation. السؤال بقى، why we don't have as mammals يعني double circulation؟ ايه الادفانتج ان في عندنا double circulation instead of single circulation؟ ليه ما يبقاش عندنا single circulation زي الفيش؟ فينا ايديا دكاترة بنتكلم فيها اوقات. Why from the beginning يعني ان two ventricles joined مع بعض as one large very thick wall، فيعمل bumping للبلاد ب1 artery، وده by the way هيكون pulmonary artery، نروح لللنج with a very great pressure، يحصل exchange of gases ومن اللنج على البادي على طول، لان from the beginning انا عامل bumping للبلاد with very great pressure. هذا عمره ما هينفع خالص. ليه بقى؟ لان لما نعمل بامبنج للبلد with very great pressure ونروح لللانجز، في هنا تو بروبلمز هيحصلوا. ايه هم؟ ان فيرست اوف اول البلد هيكون ماشي ب very great speed طبعا عشان يعرف يعمل delivering with very great pressure، يعني very increase the blood flow او very high level من blood flow. unfortunately ده هيبقى له harmful effect على the exchange of gases، يعني البلاد وهو ماشي بسرعه مش هيلحق يعمل اكسشينج اوف جاسز مع الاير اللي في الالفيولاي. ده نمبر 1. نمبر 2، انفورشنتلي الفيري جريت بريشر يا دكاتره هيكون له هارمفول افكت على الوال اوف كابيلاريز. باي ذا واي هنقول في الشابتر ده مع بعض ان الوال بتاع الكابيلاري فيري ثين وان سيل ثيك، فلو البلاد اللي جاي رايح للكابيلاريز اللي في اللانج يكون فيري جريت بريشر it may damages الوال بتاع الكابيلاريز، ودي كارثه كبيره. طيب نرجع بقى لموضوعنا، why it is much important ان في عندنا double circulation instead of the single circulation؟ because the double circulation عندها high blood pressure than the single circulation which increases the rate of blood flow carrying nutrients with oxygen faster
تو اور بودي تيشوز اللي هي باي ذا واي بتكون اكتف علشان عندنا هاي ميتابوليك ريت، فهنمينتين الهاي ميتابوليك ريت. فاينلي از يو نو هت بريفنت ميكسنج الاكسجينيتد فروم الدي اكسجينيتد بلاد. دي كده الايدياز كلها اللي كنت عايز اشارك معاكم فيها في الدسكشن. طيب هنرجع مع بعض البوينت مهمه جدا which is called the coronary vessels. What do we mean by coronary vessels؟ قلنا ان في عندنا coronary arteries and coronary veins. نقصد مين بالكورونري الارتريز؟ البلاد فيسلز دول يا دكاتره اللي بتكون واخده الريدش كلر، ده الكورونري ارتريز. الكورونري ارتريز كاري ذا دي كاري الاكسجينيتد بلاد فروم ذا اورتا ارتري تو ذا هارت ماسل اتسلف تو ديليفر الهارت ماسل ويز نيوترينتس اوف اوكسجين عشان تعرف تعمل ريسبريشن عشان يبقى عندها انرجي سو كان دو بامبنج للبلاد. لكن الكورونري فينز اللي بتكون واخده البلو كلر، باي ذا واي طبعا مش هتجي لنا في الكويشنز بتاعتنا او في الاكزامز بتاعنا هتبقى عندنا كلرز، لكن انت لما هتشوف دي كده هتقول له كورونري فيسلز، لا هتقول ارتري ولا هتقول فين. وي كانوت ديفرنشيت بتوين ذم عشان الكلر مش هيبقى كلير، فهنقول جاست كورونري فيسلز. طيب الكورونري فين هتكاري دي اوكسجينيتد بلاد وتروح تحطه عند الفينا كافا كارينج الميتابوليك ويستس. طيب اف لا قدر الله بقى لا قدر الله حصل ناروينج للكورونري ارتري، يعني فور اكزامبل لو الحته دي كده يا دكاتره حصل لها بلوكج، خلينا نجيب حته واضحه دي حصل لها بلوكج او اتليست بقت فيري نارو، ايه اللي هيحصل للاريا اللي بعدها اللي المفروض كان يحصل لها ديليفرنج للنيوترينس والاكسجين؟ مش هيوصل بلاد ليها، وطالما ما فيش بلاد هيوصل يبقى they can't make respiration، ما فيش energy، يبقى في بارت من الهارت كانت بامبنج للبلاد. ايه ده هو ممكن بارت من الهارت كانت دو اتس فانكشن؟ يس ممكن كده، ممكن تكون سمعت ان في حد بيقول لك ده الهارت شغال بنسبه وليكن 70 او 80% بس فروم اتس فانكشن. ايه ده ليه في بارت من الهارت مش شغال؟ الحته ديت ما بيوصلهاش النيوترينس والاكسجين، بقت فيري نارو، بتكلم على الكورونري ارتري بتاعته، او حصل لها كومبليتلي بلوك. انفورشنيتلي ده ممكن يحصل في ديفرنت بارتس في الهارت والهارت كله يكون كومبليتلي ستوب بيتنج، ده اللي احنا بنسميه هارت اتاك او كاردياك اريست، هارت اتاك او كاردياك اريست. طيب ايه اللي ممكن يسبب ان ده ممكن يحصل؟ في عندنا من فاكتورز يا دكاتره which may work together to increase the risk of CHD. What is CHD؟ Coronary heart disease CHD. لو كنا في جريدز اصغر من كده كان ممكن يسالك what is CHD stands for. I think ان احنا خلاص كبرنا على النوع ده من الكويستشنز يعني. بس as I said before يعني في عندنا من فاكتورز زي السموكينج، النيكوتين اللي موجود في السيجارة سموك بي انكريس البلاد بريشر. الدايت which contain high salts، الدايت which contain saturated fats especially animal fat، الدايت which contain high levels من الكوليسترول هي كمان هتزود البلاد بريشر. ان احنا نكون اوفر ويت ده في البدايه، بعد كده الموضوع بيتحول معانا للاوبيسيتي، وي كان نوت دو الاكسرسايزز ان رايت واي او ناخدها ان ريجولار واي، فبنكسل جدا، وده بيكون فيري نيجاتيف افكت على الهارت، ان انت محتاج تعمل بامبنج للبلاد اول اراوند ذا بودي، وانت عندك البادي بقى فيري جريت في الفوليوم بتاعه، فده هيبقى له نيجاتيف افكت على الهارت ماسل، بتزود اللود والستريس عليه. فاينلي الستريس اللي انت بتقابله في الحياه، وما تقوليش احنا ما عندناش ستريس، ما فيش حد ما عندوش ستريس، ربنا بيقول لقد خلقنا الانسان في كبد، لكن مهم جدا ان انت روحي عن انفسكم ساعه بعد ساعه، يعني ما يبقاش عندنا ستريس على اللونج تيرم، محتاجين نكنترول ده. طيب ليه انا عامل سيبريشن بين الفور الفيرست فور ويز اذر ثري؟ لان البدايه دول كده دكاتره وي كان كنترول دام، ده لهم علاقه باللايف ستايل، which means this factor can be changed، تقدر تعمل تشينج لدول، تقدر تعمل افويد او تستوب السموكينج، تعرف تعمل كنترول للدايت بتاعتك، تعرف تعمل افويد تو بينج اوبيسيتي او تقلل البادي ويت بتاعتك باي ميكينج ريجولار اكسرسايز، ينفع شويه تافويد الستريس، تاخد فاكيشن يعني ان شاء الله يعني، بس ما تبقاش هايجين ستودنت ما عندكش وقت. لكن الثري اذر بوينتس بقى مالكش دعوه بيهم،
فاكتورز وي كان نوت كنترول ان وان اوف ذم. الايدج مثلا، كل ما بنكون اولدر ايدجز كل ما بيبقى it is much difficult ان احنا نعمل regular exercise مثلا، وده بيكون له negative effect على الهارت. ملناش اي رول ان احنا نكون ميل او فيميل. هي بتفرق؟ اه. ازاي؟ اشمعنى الميل بيكون عنده higher risk than الفيميل ان يجي له لا قدر الله سي اتش دي؟ حاجه بسيطه خالص. عندنا الفيميل هرمونز يا دكاتره، الاستروجين والبروجستيرون هرمون، مالهم؟ they play a very important role in lowering the cholesterol level في البلد، وبالتالي بيقلل الشانس ان يبقى عندهم هاي بلاد بريشر، بيقلل البلاد بريشر. يعني الفيميل هرمونز بتقلل الكوليسترول ليفل، وبالتالي الريسك ان يحصل سي اتش دي عند الفيميل بتقل، تبقى اكتر عند الميل. طبعا الجينز او البوزيتيف فاميلي هيستوري، في بعض الناس ممكن بتعمل كل الفاكتورز دول لكن الجينز بتاعته بتدي له نوع من البروتكشن اجينست اول اوف ذيس فاكتور، وناس تانية ممكن يشرب سجاير سنه ولا اتنين وتبص تلاقي عنده اجريد بروبلمز. يعني في ناس من وهي لسه يونج يعني بتلاقي بتعمل سموكينج وما شاء الله مش فارق معاهم، بس انت which one of them الله اعلم، فافويد ان انت تجرب الموضوع ده. هنا بقى ربنا يسامحني، جمعت كل الفاكتورز، كل ريسك فاكتورز في وان لاين، قلت لك مين اللي ممكن يكون عنده هاي ريسك ان يجي له سي اتش دي لا قدر الله. اولد ميل، ويا سلام لو كان سموكر واوبيس وستريسد موست اوف ذا تايم وعنده بوزيتيف فاميلي هيستوري، هيكون عنده انفورشنتلي هاي ريسك ان يجي له سي اتش دي. طب حاول افويد بقى ان حد يجي له سي اتش دي بالفور فاكتورز دول بس، مالناش علاقه بالثلاثه دول، نافويد ده وناخد بالنا من الدايت والاوبيستي والستريس. طيب نيجي بقى هنا لبوينت مهم قوي، ازاي ممكن يحصل هارت اتاك؟ It is very important ان احنا ناخد بالنا من الكونسبت بتاع الهارت اتاك ده. النورمال ارتري لايننج، وده اللي كان فيه بلاك. ايه البلاك ده يا مستر؟ اللي هو الاكيوميليشن بتاع الفات والكوليسترول والسولت يا دكاتره، احنا بنسميه بلاك. طيب اف ان احنا عملنا ايتنج تو ماتش ساتوريتد انيمال فات، تو ماتش كوليسترول، وبعد شويه كمان تو ماتش سولتس، وفي نفس الوقت بنعمل سموكينج، فالنيكوتين هيخلي ان الفات والكوليسترول يحصل لهم ديبوزيشن على الانر وول، يعني يجوا هنا كده ويتجمعوا كده، احنا بنكون بلاك. احيانا بيسموها اثيروما، بس مش مهم تعرف الاثيروما بتاعك او البلاك. طيب as a result of the accumulation of fat بتخلي الوال بتاع الارتري، it suppose ان في البدايه لو كان healthy ان يكون elastic، لكن ده بقى ايه؟ more hardened. وفي نفس الوقت اليومن بتاعتنا بقت نرور. طيب كده البلاد هيعرف يعمل باس، unfortunately البلاد مش هيعرف يعمل باس، ولو حب يعمل باس فيعمل ستريس على الوال وستريس على البارت ده. Unfortunately كده احنا بنزود البلاد بريشر يا جماعه. طيب do you think ان البلاد سيلز وهي بتعمل باسنج من الفيري نارو اريا ديت ممكن يحصل لها فريكشن with each other وبينها وبين الوال؟ اه طبعا. So some blood cells will be broken down. لما البلاد سيلز يحصل لها هنا بروكن داون، على طول البليتلتس تروح تقفل الاريا اللي بتعمل بريك داون للبلاد. ايه ده؟ فيحصل حاجه اسمها بلاد كلوتينج. ايوه باي ذا واي بنسميها ثرومبوسيس احيانا، بس اتس اوكي برضه لو ما قلتش ثرومبوسيس قلت بلاد كلوتينج. طب ما هو كده البلاد ويل نوت باس كومبليتلي. يس يعني حصل ناروينج ودلوقتي ويل نوت باس ات اول، فكده بلاد كانت باس، فما فيش نيوترينس ولا اكسجين هتوصل للاريا دي في الهارت. So this area can't make respiration in the right way. They don't have enough energy, can't make pumping. So لو الموضوع ده اتكرر in different parts بتاع الهارت، so maybe unfortunately the whole heart may stop pumping or stop beating. This is heart attack. طيب وصلنا مع بعض لحاجات صغيره جدا بقى في الاستراكشر او في الديتيلز بتاعتنا. البالس ريت او الهارت ريت، what do you mean by heart rate؟ ال number of heart beat per unit of time اللي هي تبقى بالنسبه لنا 1 minute. احنا بنعمل كام heart beat per minute يا جماعه؟ احنا بنعمل from 60
to 75 feet per minute على حسب الكونديشنز اللي احنا موجودين فيها. يعني ممكن في وقت ما يكون during sleeping او relaxation the rate of heartbeat يكون very low، لكن في وقت ما ممكن يزيد ويزيد عن كده كمان. طيب ايه اللي ممكن او امتى ممكن الريت اوف هارت بيت تقل؟ قلنا ديورنج ريلاكسيشن او سليبنج. امتى ممكن ينكريس؟ لو احنا بنعمل اكسرسايزز مثلا، لو احنا عندنا اكسايتيشن بتحصل، لو في عندنا ادرينالين موجود في البادي. طب ازاي ممكن نعمل ميجرنج للريت اوف هارت بيت؟ بنعمل ميجرنج ريت اوف هارت بيت باي ديفرنت ويز، لكن واحده من الموست امبورتنت ويز اللي احنا محتاجين نكون عارفينها علشان هو احيانا بيسالك فيها ان دايركت واي. قال لك انت هتيوز فيرست تو فينجرز فروم يور رايت هاند تعمل بيهم ستريس على الانسايد بتاع يور ليفت ريست. تو فينجرز من الرايت هاند هتعمل بيهم ستريس على الليفت ريست او على النيك. لو انت عرفت تعمل فايندنج للبليس بتاع الفي بالز، تراي تو فايند او فيل البالز. وانس ان انت عملت فيلينج للبالز في الارتري تعمل كاونتنج للنمبر اوف بالز بير مينيت ونشوف هاو ميني وان بير مينيت. طبعا مش شرط تقعد مينيت كامله، ممكن تقعد 30 سكند والنمبر اللي تجيبه تعمل تايم 2 وخلاص كده. بس كده بس كده، مش محتاج تعرف من البيج دي اكتر من الكلمتين دول. لكن هنا في سؤال مهم قوي قوي قوي. السؤال بيقول لك during exercises the rate of heart beat increases. ليه لما بنيجي نعمل exercises ال rate of heart beat بيزيد instead of 70 ممكن يوصل ل 80 مثلا؟ ليه؟ ليه rate of heart beat بينكريس؟ الحقيقه لو انا سالت السؤال ده وسبت تشانس كده ان يبقى في ايدياز كل واحد فينا هيجاوب اجابه صح بس بطريقته، فخلينا نحاول نعمل جوين او يونيون كده للايدياز مع بعض. كلنا عارفين ان during exercises الماسل تيشوز بتاعتنا بتكونسيوم اكسجين وبتعمل بروديوسنج لكربون دايكسيد جاز. مظبوط. احنا مش هنتكلم على الاكسجين اللي انت المفروض تتكلم عنه، ما هنتكلم على مين؟ على الكربون دايكسيد. ماله الكربون دايكسيد جاز اللي خرج من الماسل تيشو؟ هيروح للبلاد. طيب انفورشنتلي بقى معلومه الناس اللي شطار في الكيمستري عارفينها، بيقول لك ان الكربون دايكسيد لو راح للبلاد والبلاد فيه بلاد بلازما يعني فيه ووتر هيكون حاجه اسمها كربونيك اسيد. كربونيك اسيد ده بيعمل ايه في البلاد؟ بيعمل لورنج للبي اتش. انفورشنتلي اف ان البي اتش بتاع البلاد اللي هي المفروض 7.4 او سلايتلي الكلاين حصل لها لورنج، مين شغلته ياخد باله من كل ده؟ البرين له ريسبتورز في البلاد. وانس ان البرين ريسبتورز عملت ديتكت ان حصل له في البي اتش بسرعه البرين يعمل يسند بالسز للهارت ريت انها تزود ريت اوف هارت بيت. ليه؟ علشان يتخلص من الاكسس كربون دايكسيد جاس اللي عملت له للبي اتش. تاني يا دكتور تاني بنقول explain during exercises the rate of heartbeat increases. نقول له كده during exercises، لازم كده نقول له كده first of all during exercises the muscle tissues consume oxygen in respiration and the carbon dioxide gas produced but the carbon dioxide gas will dissolve in blood. ينفع نقول forming carbonic acid that lowering the pH but the low in pH will be detected by the brain receptor which send impulses to the heart to increase the rate of heartbeat. ليه؟ علشان يرموف الكربون دايكسيد. طب دي هتتقال ازاي؟ اسمع مني بقى. هنزود the rate of heartbeat to ايه بقى؟ نمبر 1 خد بالك ده سيكونس. نمبر 1 هم بامب مور بلاد with high blood pressure. ليه؟ to remove the excess carbon dioxide gas through the lungs. فانت هتزود ريت اوف هارت بيت عشان نتخلص من الكربون دايكسيد جاز اللي عملت لورنج للبي اتش. طيب واحنا بنعمل ريموفنج للكربون دايكسيد هندخل اكسجين، يبقى سو تو ديليفر مور، ولازم مور تو ديليفر مور اكسجين تو ذا ماسل تيشو نيدد فور ايروبيك ريسبيريشن. حلو جدا،
هنعمل ايه بالايروبيك ريسبيريشن؟ هن increase the rate of respiration في المسل تيشو to release more energy needed for muscle contraction. طيب do you think ان المسل بتاعتنا هتطلع بس كربون دايوكسيد جاس لكن ممكن تطلع حاجات تانية معاها considered as metabolic wastes؟ اه ده عايز اقول لك وفي كمان excess heat may be reduced. فانت هنا هتعمل ايه؟ هتعمل deliver للميتابوليك ويستس ده البلد هيعمل delivering للميتابوليك ويستس to their excretory organs to be removed. Finally البلد هيعمل delivering للاكسس هيت من الماسل تيشو to the skin to be released out. معقول انا هقعد اكتب كل ده؟ اكيد انا هنسى، اكيد مش مطلوب منك كل دول يا دكتور. Four points including حتى الانترودكشن اللي فيها two marks اصلا. يعني انت لو كتبت two points من دول مع الانترودكشن ديت اللي فيها two فانت كده خلاص مبروك عليك الفور marks. هو السؤال ده بيجي بفور marks؟ اه ده سؤال بيجي بفور marks. فانت في الاول هتقول له ان الماسل تيشو هتنسيوم كربون دايكسيد وبتطلع اوكسجين هيدزولف في البلاد يعمل كربونيك اسيد يعمل لورنج للبي اتش وهكذا تكمل الحدوته بتاعتك. ما تخافش قربنا نخلص مش هكمل بقيه الكلام معاك. اخر حاجه بقولها لك هنا خلاص كده. How monitor how can we monitor the heart activity؟ قلنا احنا نمبر 1 مع بعض نعمل ميجرنج للبالس ريت قلنا بالتو فينجرز بتوع الرايت هاند لما عملناهم ستريس او بريسنج على الريست بتاع الليفت هاند وتراي تو فايند البالس بعد كده نعمل كاونتنج للنمبر اوف بالس. طيب نمبر 2 ازاي ممكن نعمل مونيتورنج للريت اوف هارت بيت او الهارت اكتيفيتي؟ قال لك يوزنج الاستيتوسكوب وبال ما شفتوا شايلينها كده يا رب السماعه بتاعت الدكتور بنسمع تو ساوندز اللاب والدب. ايتش تو ساوند باي ذا واي بيديك 1 هارت بيت. الفيرست ساوند ده صوت الكلوزنج بتاع الاترو فينتريكولار فالف. السكند ساوند ده صوت الكلوزنج بتاع السيمي لونر فالف زي ما قلت لك 2 ب 1. فاينلي ده اللي احنا بقى بنشوفه في المستشفيات او بنشوفه كده في الموفيز عندنا بنستخدم ديفايس ويتش كولد اي سي جي. اي سي جي باي ذا واي ستاندز فور الكتروكارديوجراف. بنحط سام الكترودز كده على التشيست بتاع البيشنت او البيرسون وبعد كده الالكترودز بتعمل ميجرنج للالكتريكال اكتيفيتي بتاع الهارت ويديني الشكل ده. اخر حاجه بقولها هو الشكل ده ريفيرز تو ايه؟ خد بالك بقى من دي عشان هكتبها معاك. البي اللي هو الفيرست اكشن بتحصل ات ريفيرز تو ان تو اتريا كونتراكت. ايه ده هما تو اتريا بيكونتراكت مع بعض؟ يس التو اتريا بيكونتراكت مع بعض. طب وات اباوت الكيو ار اس على بعضها كده؟ ات ريفيرز ان التو فينتريكلز بتكونتراكت. يبقى البي بس التو اتريا كونتراكت كيو ار اس التو فينتريكلز كونتراكت. وات اباوت التي اول ريلاكس؟ يعني بعد ما كل الهارت تشامبر تعمل كونتراكت كله يعمل ريلاكس. يبقى تو اتريا كونتراكت تو فينتريكلز كونتراكت فاينلي او ريلاكس. This is the end of our session today يا دكاتره. حد عنده سؤال في حاجه؟